مينهن اٿو هي ڏاڍي ڀلي. هي جيڪا بات کان مينهن آندو مان هن جي سائين 20 ڪلا کير اٿس. جيڪو آ مينهن ته ڏاڍي ڀلو آ ۽ جيڪو آ ته 20 10 ڪلا کير ڏيندو آ. ماشاء مينهن آندي آ 5.5 لک ۾ توهان کي 4.5 لک ۾ ڏيندو مان مينهن. ڏسان ٿو مان هڪڙي دلال کي چيو آ اهو ايندو ڦوڙڻ ڪاڏي. ڀلي ڦوڙي ته جيئن ڪري ته مينهن ڀلي آ. السلام عليڪم ڇا حال آ سائين ٽائيٽ اي سڃي وٽ آئين ڇا؟ چاچڙي سڃو. ها ني ڦ تو هي آندي جا هي آندي جا دلال آ سائين ها. اي ليڙي پود مانجي گراڪي باجي نه ٿيندي گراڪي. هي سمجھ مانجي گراڪي نه ٿيندي نه ٿيندي سائين. هي ڪاڏو آندي؟ تون هن وٽ ڇو آئين؟ هي ڇو آندي با؟ نالو ٻڌايان نه هن جو تون هن وٽ ڇو آئين؟ چپ يار چپ خدا جي چپ ڪر. مان هن ۾ ڏيان ته تون وڃ. مان چپ دلال آن جي چوائين ائين ڪر ها. دلال آن توکي مان صحيح نموني سان مان جي. مان ٺاهڻ آيو آهيان توهان جو ٺاهڻ آيو آهيان ٺاهڻو آيو آهيان ٺاهڻو آيو آهيان. 5.5 لک ۾ ورتي. ها ٺيڪ آ. جيڪو آ ته هن کي 4.5 لک ۾ ڏيان ته 10 ڪلا کير توهان جي. 10 ڪلا کير ڏيندو ئي نه اهو پير تنهنجو ڪوڙ اسان پڪتو آ. ها سائين مان دلال آهيان مان ايماندار دلال آهيان سائين مان ايماندار دلال توهان کي ڦرائيندس نه سڄي عمر توهان جي ماني کاڌس مان ها هي هي لڙڙ آ کير نه پيتي مان جي نه سائين نه هي تو ٽڪڙو ڏيندو ٽڪڙو ٽڪڙو ڇا ڪندو لسي به نه ٿيندو آ ڪيتي ڪلو کير کڻي پنهنجي واڙي مان تون ڇو چانهه جو به نه ٿيندو اهو چانهه جو به نه ڏيندو چانهه جو نه ٿيندو اڄ توکي خبر پوندي ها تون مين جي مانجي گراهڪ صحيح ٿا ها ٺيڪ آ سائين توهان گهڻا چئو ٿا هي ائين سمجهه توهان کي اڌ ڪلو ڏيندو اڌ ڪلو اڌ ڪلو ڪاٿي ڏيندو پاڻا پٺي ڇا اڌ ڪلو ڪاٿي 1.5 لک ڪاٿي وٺين ٿو سائين 1.5 لک جو آهي نه اڙي تون مان دلال آهيان دلال آهيان پنهنجي هي جيڪو وارو آهي مان کي خبر آهي مان روز مين کي ڏوندو آهيان 10 ڪلو مين کير ڏيندو آهي تون ان کي چوندو 1.5 ڪلو کير ڏيندو آهي. ڳالهه ٻڌ مان دلال آهيان مان کي سامهون سان ئي خبر پئجي ويندو شيء جي توکي ڇا خبر آهي. ٻيلي ري دليل ڪري ٿو مان ڪراچي ويندو آهيان ڪوٽيا ويندو آهيان ٻاهرون ملڪ به موڪليندو آهيان دبئي به. سائين توهان هن کي ڇڏيو هي توهان کي عسڪري ڪري هي مانجو دوست آهي ڇڏ هن کي ڦريندي ڇا. مان ساڄو ڦرانس ٿو مان هن صحيح صلاح ڏيندم مينهن سٺي آهي تنهنجي شڪل کان مانجي مينهن صحيح آهي. 1.5 لک مان کي ڏيندي ته ٺيڪ آ نه ته کاريندو ها 1.5 لک به ڪين کاريندو جڏهن دماغ خراب دلالي ڏي 1.5 لک ڏي مانجي نه کار خدا جي من 1.5 لک دلالي ڏيندي ته ٺيڪ آ نه ته بس قرآن پاڪ پتو 1.5 لک ته دلالي ڏيان. سائين هي ٻي ڳالهه ته ڍڪي ٿيندي ئي نه. اڇا مين ڪين ڍڪي نه ٿيندي. ها هي ڦر نه ڏيندي وڌ ته نه ڪوڙ هڻي ٿو. هي صفا ڪوڙ هڻي ٿو. شاباش سائين ها صحيح سائين ها سائين هل يار تون چان ڇڏ مانجي. مان دلال آهيان جيئن چوائين اونئين ڪر. تون توهان دلال جي توهان کي صحيح 10,000 رپيا تنهنجي دلالي آهي جيڪي هي ڍڪي ئي نٿو ٿئي. نه ٿيندي سائين ها وڃ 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 سائين. ڀاء اهي ڏي يار. توهان ته ڀلو هيو مينهن ڀلو هيو سائين وٺي نه سائين ها سائين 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 سائين.